ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىز، مۇھاكىمە لېكسىيەمىزنى باشلايمىز. ئىككى-ئۈچ كۈن بولدى سىلەر بىلەن كۆرۈشەلمىدۇق، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. كامېرا سىم تاناپ ئاۋارە قىلدى ئىككى-ئۈچ كۈندىن بېرى. بۈگۈن مەن يېتىپ كېلەلمىدى. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ماۋزۇلار ئەسلى سىلەر بىلەن بىللە مۇھاكىمە شەكلىدىكى ماۋزۇلار، ۋەتەنداشلىرىم. بىز 4-ئاينىڭ 25-كۈنىدىن باشلايلى. 4-ئاينىڭ 25-كۈنى جۇڭگو تەرەپ يەكى ئىچكى جەھەتتە ئېلان قىلغان بىر پارچە ماقالىسىدا، ۋەنۋى تور بېتى كۆچۈرۈپ باسقان بىر پارچە ماقالىدا، مۇبادا جۇڭگو ھۆكۈمىتى تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش قوزغايدىغان بولسا، جۇڭگو ھۆكۈمىتى ياكى جۇڭگو ئازادلىق ئارمىيەسى تۆت تەرەپتە ئوت ئىچىدە قالىدۇ، ئۇرۇش ئىچىدە قالىدۇ. بىرى تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش ئىچىدە قالىدۇ. ئىككىنچى، شەرقىي شىمالدا ئۇرۇش ئىچىدە قالىدۇ. مەسىلەن، تەيۋەن بوغۇزىدا فىلىپپىن، ئاۋسترالىيە، ياپونىيەنىڭ، ئامېرىكىنىڭ ئوتتۇرىسىدا قالىدۇ. شەرقىي شىمال مەسىلىسىدە، مەسىلەن، جۇڭگو ئۇرۇش ئىچىدە قالغان، يەنە ئوخشاشلا ياپونىيە، ئامېرىكا قوشما شتاتلىرى، فىلىپپىن ۋە تەيۋەننىڭ ئوتى ئىچىدە قالىدۇ، ئۇرۇش ئوتى ئىچىدە قالىدۇ. ئاندىن بۇنىڭ تۆتىنچىسى، ئاندىن جەنۇبىي دېڭىز، ئەلۋەتتە، يەنە شۇنداق، فىلىپپىن دېگەن دۆلەتلەر بىلەن بىللە ئۇرۇش ئوت ئىچىدە قالىدۇ. تۆتىنچىسى، جۇڭگو ئازادلىق ئارمىيەسى غەرب تەرەپتە ھىندىستان. جۇڭگو ھىندىستان چېگراسىدا ئوت ئىچىدە قالىدۇ. تۆت تەرەپتە ئوت ئىچىدە قالىدۇ. يەنى بۇنىڭ بىلەن چەت ئەلدە باشقىلارنى ياكى ئاگاھلاندۇرۇش شەكلىدە بىر نېمە دېدىمۇ ياكى ئۆزىنىڭ ئەندىشىلىرىمۇ نېمە، ئۇنى بىلگىلى بولمايدۇ. جۇڭگو ھۆكۈمىتى شۇنداق دېدى. بۇ ئىشلارنى قويۇپ تۇرايلى، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۇرۇش توغرىسىدا كۆز قارىشى شۇنداق بولىدىغان بولسا، مەسىلەن، ئۇنى قويايلى. ھازىرقى نۆۋەتتە 4-ئاينىڭ 26-كۈنىدىن باشلاپ، ۋەتەندىشىم، دۇنيادا سىياسەت ساھەسىدە ياكى سىياسەت ۋەقەلەر قاتارىدا ئالەمشۇمۇل بىر ئۆزگىرىش يۈز بەردى. 4-ئاينىڭ 26-كۈنى شەرقىي شىمال ئاسىيادىكى ياكى كورېيە يېرىم ئارىلىدىكى جەنۇبىي كورېيەنىڭ پىرېزىدېنتى يون ساك يې ئەپەندى ۋاشىنگتونغا زىيارەتكە كەلدى. زىيارەتتە ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ۋە پىرېزىدېنت جو بايدېن داغدۇغىلىق كۈتۈۋالدى. ئېسىمدە بار دېيىۋالاي قىسقىچە مۇنداقلا، ۋەتەنداش، 2022-يىلى ياۋروپادا ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىگە ئېكران ئارقىلىق نۇتۇق سۆزلىدى، ۋەتەنداش. ياۋروپاغا تەئەللۇق دەيدۇ. بۇ قېتىم ئاسىياغا تەئەللۇق، بولۇپمۇ ئاسىياغا تەئەللۇق بولغاندا شەرقىي شىمالىي ئاسىياغا تەئەللۇق جەنۇبىي كورېيەنىڭ پىرېزىدېنتى يون ساك يې ئەپەندى تۈنۈگۈنلەتىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسىگە نۇتۇق سۆزلىدى، ۋەتەنداش. ئۇلارنىڭ يازما خەۋەرلىرىمۇ كېلىپ بولدى. نېمىشقا بۇنداق تاللىدىڭ دېسىڭىز، مېنى ھازىر ياۋروپادا زېلېنسكىي پىرېزىدېنت، ئاسىيادا، يەنى شەرقىي شىمالىي ئاسىيادا جەنۇبىي كورېيەنىڭ پىرېزىدېنتى يون ساك يې. بۇ ھازىر بەلگە خاراكتېرلىك بىر ئىش بولۇپ قالدى، ۋەتەندىشىم. ھازىر بۈگۈنلا يېتىپ كەلگەن بىر خەۋەردە، مەسىلەن، ئامېرىكا ئاۋازىنىڭ ۋىدېئو فىلىم ئىشلەش قانىلىدا يېتىپ كەلگەن بىر پارچە خەۋەردە مەزمۇن ئىنتايىن چوڭقۇر، ئالدىمىزدىكى 5-ئايدا ئالەمشۇمۇل ئۆزگىرىش بولىدۇ، يەنى دەيدۇ. گەپنىڭ خۇلاسىسى، 5-ئايدا ياپونىيەدە چاقىرىلىدىغان يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ يىغىنىدا قارار ئېلىنىدۇ دېگەن مەنىدە، ھازىر ئاسىيادا ناتوچە، ئاسىيا ناتو ياكى ناتوغا ئوخشايدىغان ئاسىيادا كىچىك بىر ناتو ئوتتۇرىغا چىقىدۇ دەيدۇ. بىز بۇنىڭغا نېمە دەلىللەر بىلەن سۆزلەپ باقىمىز؟ ئۇلار ئۇنداق دېدى، بۇنى سۆزلەپ باقايلى، ۋەتەنداش. پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىرگەن يىللاردىن باشلاپ بىز باشتىن سۆزلەپ كېلىۋاتىمىز. ئاۋۋال ياۋروپا ئىتتىپاقداشلار ئوتتۇرىسىدىكى ئىتتىپاقداشلىقنى مۇستەھكەملىدى. ئۇنىڭدىن كېيىن ئاسىيا، ھىندىستان، ئاۋسترالىيە، ياپونىيە، ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنى، ئىتتىپاقداشلىقنى مۇستەھكەملىدى. يەنە كېلىپ ئاۋسترالىيە، ئامېرىكا، ئەنگلىيە، ئەنە شەھىرىڭنى. ئۈچ دۆلەت ئىتتىپاقى، ئاسىياغا قارىتىلغان ئۈچ دۆلەت ئىتتىپاقى ئوتتۇرىغا چىقتى، ۋەتەندىشىم. مۇشۇ جەريانلارغا ھازىر پىرېزىدېنت جو بايدېننىڭ 3 يىل ۋاقتى كەتتى، ۋاقىتنى سەرپ قىلدى دەيلى. شۇڭغىچە سىلەر ياكى بىزنىڭ لېكسىيەمىزدە ياكى باشقا تەرەپتىكى خەۋەرلەردە ئاڭلاپ باقتىڭلارمۇ؟ جەنۇبىي كورېيە دېگەن بىر ئېغىزنى ئاڭلاپ باقتىڭلارمۇ؟ بىر ئېغىز گەپنى. مەن ئاڭلىمىدىم. مەن ئەجەبلەندىم بۈگۈن، ۋەتەندىشىم. بۇنىڭغا بۇ قېتىمقى 4-ئاينىڭ 26-كۈنى جەنۇبىي كورېيە پىرېزىدېنتىنىڭ ۋاشىنگتونغا كېلىشى ۋە ۋاشىنگتوندا دەرھال ۋاشىنگتون خىتابنامىسىنىڭ ئېلان قىلىنىشى. ئامېرىكا، جەنۇبىي كورېيە، ۋاشىنگتون خىتابنامىسى. پىرېزىدېنت جو بايدېن، پىرېزىدېنت يون ساك تې خىتابنامىسى، ۋاشىنگتون خىتابنامىسىنىڭ ئېلان قىلىنىشى. بۇ ئەجەبلىنىدىغان بىر ئىش بولۇپ قالدى. پۈتۈن تەييارلىقلارنى پۈتتۈرۈپ دېگەندەك، ئاساسىي جەھەتتىن ئەڭ ئاخىرقى توچكا، ئەڭ ئاخىرقى نۇقتا كورېيە يېرىم ئارىلىغا كىرىش. قايتىپ كېلىش. كورېيە يېرىم ئارىلىغا قايتىپ كېلىش. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ئاخىرلاشقاندىن كېيىن كورېيە يېرىم ئارىلىدىن يېنىپ چىققان ئىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى بۈگۈن قايتىپ كېلىش. كورېيە يېرىم ئارىلىغا كىرىش. 4-ئاينىڭ 26-كۈنى ۋاشىنگتوندا ۋاشىنگتون خىتابنامىسى ئېلان قىلىنغان شۇ كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يادرو سۇ ئاستى پاراخوتى بىر دانە زەربىدارلار گۇرۇپپىسىنى يېتەكلەپ باشلاپ دېگۈدەك كورېيە دېڭىز پورتىغا، ھەربىي پورتقا كىرىپ كەلدى، ۋەتەندىشىم. ئەمدى ۋاشىنگتون خىتابنامىسىنىڭ مەنىسى نېمە دەڭ؟ بۇ خىتابنامىنىڭ مەنىسى قاچاندۇر بىر ۋاقىتتا جەنۇبىي كورېيە مەن ئاتوم يادرو قوراللىرىنى ياسايمەن، چۈنكى مەن ئاتوم يادرو قوراللىرىنىڭ تەھدىتىگە، چاۋشيەننىڭ تەھدىتىگە دۇچار بولدۇم دېگەندە، ئامېرىكا قوشما شتاتلىرى ياق. بىز سېنى مۇھاپىزەت قىلىمىز، بىز ئامېرىكا كورېيە مۇناسىۋىتىنى يارىتىمىز، تىكلەيمىز. سەن ھەرگىز ئاتوم يادرو قوراللىرىنىڭ گېپىنى قىلما دېگەن. بۈگۈن ھەم ۋاشىنگتون خىتابنامىسىدا شۇنداق دېيىلدى. جەنۇبىي كورېيە ئاتوم يادرو قوراللىرى تەرەققىي قىلدۇرمايدۇ ياكى ياسىمايدۇ. ئامېرىكا داۋاملىق تەھدىتكە كورېيە بىلەن بىرلىكتە قارشى تۇرىدۇ ياكى داۋاملاشقان تەھدىتكە كورېيە بىلەن ئامېرىكا بىردەك قارشى تۇرىدۇ. ۋاشىنگتون خىتابنامىسىنىڭ ئاساسلىق مەزمۇنى شۇ. بۈگۈن 26-كۈنى خىتابنامە ئېلان قىلىندى. 26-كۈنى ئامېرىكىنىڭ يادرو سۇ ئاستى پاراخوتى كورېيە يېرىم ئارىلىغا كىرىپ كەلدى، ۋەتەنداش. بىز ۋەزىيەت ياكى تور بەتتە ئاساسلىق پۇلغا قارايدىغان يىللار ھەل قىلغۇچ پەيت. مانا مۇشۇ ئىككى تور بېتىنىڭ ئىككى كۈندىن بېرى سۆزلەۋاتقان سۆزلىرىنىڭ ئومۇمىي مەنىسى شۇ. پۇلغا قارايدىغان يىللار دېدىكى، ياق. ھە، پۇلغا قارايدىغان يىللار دېدىكى، كورېيەنىڭ پىرېزىدېنتى ۋە ياكى كورېيە ھۆكۈمىتى، دۆلىتى 180 گرادۇس ئۆزگەردى دېدى. يەنى جۇڭگوغا قاراتقان مۇئامىلە، جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەت دائىرىسىدىن ھالقىپ چىقىپ، ھازىر 180 گرادۇس ئۆزگەردى. ئامېرىكىغا قايتىپ كەلدى. ئامېرىكىغا ئىتتىپاقداش بولدى، تېخىمۇ قويۇق. شۇڭا 180 گرادۇس ئۆزگەردى دەپ ئېيتىمىز، دېدى بۇ ئىككى تور بېتى. ئاندىن ھەل قىلغۇچ پەيتلەر، ئۇلار نېمە دېدى؟ بۈگۈن دېدى، يادرو سۇ ئاستى پاراخوتى بوسۇغاڭغا كەلدى، دېدى. ئۆتكەندە بىز دەيتتۇق، مەسىلەن، نېمە دەيتتى؟ جۇڭگولۇقلار ئۆزى دەيتتى، مەسىلەن، دېڭىز ساھىلىغا يېتىپ كەلدى تەھدىت. مەسىلەن، ئامېرىكىنىڭ ئاۋىئاماتكىلىرى جۇڭگونىڭ دېڭىز ساھىلىغا، دېڭىز قىرغاقلىرىغا يېتىپ كەلدى، تەيۋەن بوغۇزى ئۆتتى، تەھدىت. بۇ جۇڭگولۇقلارنىڭ سۆزى ئىدى. بۈگۈن يادرو سۇ ئاستى پاراخوتى ھازىر جۇڭنەنخەينىڭ بوسۇغىسىغا يېتىپ كەلدى. ھەتتا ھەل قىلغۇچ پەيتلەر دېدىكى، بۇ يادرو سۇ ئاستى پاراخوتى ئۇرۇشقا كىرىپ قالىدىغان بولسا مۇبادا دېدى، 30 مىنۇت، يەنى يېرىم سائەت ئىچىدە جۇڭگونىڭ 200 چوڭ شەھىرىنى ۋەيران قىلىۋېتىدۇ دېدى. يېرىم سائەت ئىچىدە. ئەلە شەھىرىڭ دەيمىز-دە، ۋەتەنداش، مۇنداق كۈچنىڭ ھازىر جۇڭگونىڭ بوسۇغىسىغا يېتىپ كەلگەنلىكى. بۇنىڭغا ھەيران قالمايمىز، ھەيران قالىمىز ھەم ئىنسان سۈپىتىدە. بىزنىڭ ئەقلىمىز يەتكەن دائىرىدە پىكىر قىلىدىغان ئادەملەر سىز بىلەن بىز، ۋەتەندىشىم. ئەمدى ئەقلىمىزنىڭ چامى يەتمەيدىغان ياكى بىزدىن ھالقىپ كېلىۋاتقان بىر ۋەزىيەتكە تاقابىل تۇرغاندا، بىز شۇنداق جاۋاب ياكى تەسەۋۋۇر ياكى ئۆزىمىزنىڭ ھۆكمى بويىچە پىكىر قىلساق، ئىش شۇنداق بولۇپ چىقىدۇ. مانا ھازىرقى ۋەزىيىتىمىز، كورېيە پىرېزىدېنتى، ئەمدى بۇنىڭ كورېيە پىرېزىدېنتىنىڭ ۋاشىنگتونغا كېلىشى، ۋاشىنگتون خىتابنامىسىنىڭ ئېلان قىلىنىشى ۋە يادرو سۇياستى پاراخوتىنىڭ كورېيە دېڭىز پورتىغا يېتىپ بېرىشى، ۋەتەنداش، ئەمدى جۇغراپىيەۋى شەكىل ۋە قۇرۇلۇش جەھەتتىن كەينى تەرەپ ياپونىيە، ئالدى تەرەپ جەنۇبىي دېڭىز، ئىككى قەدەم نېرى تەيۋەن بوغۇزى، فىلىپپىن، ياپون دېڭىزى، جۇڭگونىڭ شەندۇڭ ئۆلكىسى، بوخەي دېڭىز، سېرىق دېڭىز، ياپون دېڭىزى، مۇشۇ دائىرىلەر قاپلاش نىسبىتى مۇشۇ دائىرىدىكى ئىش. ئەمدى بىزنى بۇرۇنقىدەك ھېلىقىدەك تەھدىت، خەتەرلىك، بۇ قېتىم بۇ كېلىش، قالتىس كېلىش دەپ ئېيتساق، ۋەتەنداش، ئىش ئەنە ئاشۇنداق يۈز بەردى. ۋەتەندىشىم، ئىش ئەنە ئاشۇنداق يۈز بەردى.